سلام نعم تخطاتلتي قري برودكشن كما تكونوا كما ياللهم بزلهم سلام تاعنا سنه زلو غزي تحلفوا له مع الملء تسفاي لك كنت زولكم منبر ملومين تحزلكم متيلهو ابناي غزانا سايدين زلكم من البات كم تريو زلهم سايدين مالتكا ابناي ددك زركب اتراي من دقنا الحر سايدين ببلاستيك فاينل دي ويكا بتايل عينت زتسرحه اندحر كوينو انتاي تنكتات الله ويكا لوز دخانه اب ناي هوم اونر انشورانس انتاي فلليات يمسالكم منالبات نوع حيزالكم متيلهو اسو دما انتايو منالبات زي ناي قدم زنبره تايل كمز عينت زنبره يخونو ازي زتسبره سلازنبره مخا تمناتي انشورانس زنبره تغيروا كم زلني نقرأ من مالتي أبزح جيف بزح في الليات كله يخلي هوم أونر إنشورانس بحال نايتي جزانا ريوم إنشورانس ناتنا لعلد سؤال لعلد زوردون مالتي إنشورانسنا لعلد خدي بخيل تحت قورد خيل السخاء مستوى قناتي كبابي نايتي جزانا فاليو ترى إدما اتمتن إنشورانس كأيو السخ مالتي معرو إدما اتي ناتوزو سخولها اتي ديدكتبل كنديناتنا ديدكتبل بتاحت النحر كوينو اتناتو لعلي خيط اتي ديدكتبل كان نحر اب فرقي غيرنا وانا الشيخ وينا كتشانها مش يمكن النحر غيرنا خا اتمتن ورحاو فليت مخلخا يقدل مالتي سلازي ازي منالبات ناتي نوه غيرو والحنتي كساي نبرن مجمريا خلص اخلو بتزات هو انشرانس ني رسالتي دحرغن قيرم مستغير خا نتم حدثت تقبلنا خا كانسل جرمو مالتي سو اسن من تايم كانسل جرمو سلسته تايل نيره سلسته تايل مالت كم زعينت كونه انتي ام اخذ سبار زنبرا نيره بخالق سايتك لوز دخنا الله حجي زخنا نحر دليم سم مخنياتهم دليل كا مالتي اغاطامي قوم سلاد نبر حجي انا ون ابيدنا دلو انتي خالي زبحال سو خوينها مالتي كغيرو وسنا مالتي الشغاز انتي كيرينا اتي سايدين فاينل سايدين زبحال فاينل تطغينا نقيرينا مالتي سو فاينل منالبات استفرالي عينتي ازي اتنا قدم زنبره تايل ويكا ماتريال عينتي ازي ماتريال لازخا اسبستوس تبال باطالو اسو حادغنيا نتعلمنا ولا نزخنا استعمالات ስለዚህ እዚ በቁብ አሪና እቲ ሓድሽ ክንቀይረና ምናልባት ትሪእዎ እንሄዳለኹም ክስራሕ ከሎ ዝተሰርሐ እቲ ኔበር ብሙሉኡ ማለት እዩ ሓደ ዓይነት ነይሩ ሕጂ ግን እዚ ጻዕዳ ትሪእዎ ዘለኹም ታይባግ ዝበሃል ናቱ መሸፈኒ ቅድሚ ሳይድን ምስራሕና ንገብሮ ማለት እዩ والله كان زعينك ማለት ስለዚህ እዚ ተጣጣናልና እግን ምንታይ የብለና ነቲ ሂሚዲቲ ዝፈጠር ዝኾነ ማይ ነገር ተስ ነገር እንደራሉ ከምን አፍቲ ቦርድ ምብዝሑ ይከላከለልና ነው ኻታይት ነው ፈተካ ይሕግዝ ማለት ስለዚህ ምናልባት አፍሉጠና አብዙን እዚ ምስተቀለጠ አብገሊዩ እቲ ፎም ዝጸንሓሎ ፎም ማለት ካ እዝና ኤሌክትሮኒክ ማዕሸግ ንጥቀመሉ ነገር እሱ ዝጸንሓሎ ገሊዩ ድማ እቲ ፕላይውድ አሎቲ እንጨይቲ ማለት እዩ ገሊኡ ካ ድራይወል ጸንሐና ሶ እዚ ኣብ ትሕቲ ዘሎ ድራይወል ጸንሕና ማለት እዩ ድራይወል ማለት ካ ሽትራክ ወል ሃንቲቲ ዝፎከሰ ነገር እዩ ማለት እዩ እንድሕር ከኢልና እቲ ፕላይውድ ክኸውን ከሎ ዝተመርጸ ይኸውን ምክንያቱ ዝኾነ ማይ እንድሕር ሃሪምዎ ወይ ከዓ ነቲ ምትራር ነቲ እንታይ ዝበሃል ነቲ ሳይድን ናትና የትርሮ እዩ ማለት እዩ ሶ እዚ ተጠቂመሉ ዘሎ ሕጂ ብምንታይ ክቅይሮ ወሲነ ኣለኹ ምናልባት እዚ ርኢና ኣለና እዚ ቻነል ይበሃል እቲ ቻነል እዚ ኸ ኣብቲ ናቱ መራኸቢ ክንጥቀመሉ ኢና ዘሎ አንጎሎ መጀመርያ ብሙሉ አንጎሎ ዙርያ ናይቲ ክንሰርሓሉ ደሊና ዘለና ብኸምዚ ነዳልዎሞ እዚ ምሰዳለና ያ ድማ እቲ ንሕና ክንሰርሖ ደሊና ዘለና ቫይነል ኣብኡ ያቱ ማለት ሶ እቲ ክንቂሮ ሓሲና መዲና ዘለና እዚ ዓይነት ቫይነል እዚ ድማ በዚ ላዕሊ ብኸምዚ ንስምሮ ኣብዚ ይስመር ማለት እዩ ብታሕቲ ከዓ ያኸለና ኻ በዚ ከዓ ነንሕሕዱን እንዳተጋጠመ ይኸይድ ማለት እዩ ሶ እቲ ቻነል ዝጠቕመና ማለት እጅ ንምንታይ እዩ በኩሉ አንጎሎ እንድሕር ኣሎ ኮይኑ እዚ ከምዚ ጌርና
أو كجتم كله يحجزنا يعني كم زجرنا هنكيرنا أتي زلوا يا إنشرانسنا كغيروا لنا خلوده سلام أنت إنشرانس ده يغيروا إنشرانس خفلنا خلونا خلينا كغيروا لنا خليهم جن أفتوا قاتاتنا كم يوم تسرحوا جن أو مفلات يدلنا خوف ليكا أبنا إنشرانس تسرحوا سبعة النهار عليهم في الليل هم إنشرانس هم أونر إنشرانس كما يسرارحوا أب كم زي أفلتوا دلوكم يحواتنا ريل استيت كتكونوا تخليهم ويون أبنا إنشرانس تسرحوا سبعة كتكونوا تخليهم hopefully نزيد الكلمة بهيك تونا بتناتكم دي ولا بزي صحيفكم تراخون نتدلي سبعة النهار عليهم أفلتنا أبنا هم إنشرانس كما يو سان مفلاتنا زود لنا نجار الذي زحلفنا نجار الذي كن جورز قبنا نجارات النهار عليه more information ندلينا مو كواهم نعاي بزن دحر صحيفكم لي ويكا بتناتكم تقربوا شانلات دي تقاموا الميدياتات أقريبكم حبرتسمنا information كتبوا مهنياتو أين فلتنينا اتزلنا تراي جزينا ناتو أفتو مرجع صحف كفول زبالنا إن نخفل كل جزء مالتي كفول زبالنا تراينا هنكفل دلنا ولا shop around هنقبل كان خيلنا زخنا ديتيل كلنا خيلي حبرتا information كلنا خيلي جن دروت كخوم سلازم خيل أبكم زافلتو زلكم لما بعبيو يا كتمهرنا وتيهم information كتبنا تصب أقاتامي زيناتي أبناء 0 ساعات كغير الله سلازم بولني مس تايمي قايل لهم مالتي مهنياتن تايم السما بتعمم يوم كانسل زقبرو بتعمم كا أدي قبرها مالتي أبز تعملنا نحنا خا نحر كبير النادي ويكاو ده حسر نحر خلنا خا نحنا ون أبز تعملنا بزي كنكيرو بلان لنا ديبندس توعدناتنا كما نقبرو كنجز إنشورانس كنا أدخلنا كما نقبر مالتي ስለዚህ አገዳሲ ሆም ኢንሹራንስ ምህላው ዝኾነ ዳሜጅ ምስተጋጥ መና ከቢስ ስለዝኸውን ማለት እዩ ስለዚህ ኣፍሉጠና ኣብ ዘለና ርድኢት ከመይ ክኾን ኣለዎ ንዓይ ዘይተፀበኽዎ ኣብ ናይ ኣጋጣሚ ከምዚ ኮይኑሎ ክቕየር ኣለዎ ስለ ዝበሉኒ ኣብ ኢደይ ስለ ዝኾነ ግን ኣምላኽ መስገን ክቕይሮ ከም ትሪእኒ ዘለኹም ይቕይሮ ኣለኹ ማለት እዩ ወርኢፍ ንሕና እንድሕር ኣብ ከምኡ ኣፍልጦ ዘይብልና ከሎ ሃንደበት መፅኦም ዘይሓስብናዮ ኣብ ርእስና ዘይፀንሐ ከምዚ ኮይኑሎሞ ከምዚ ክኸውን ኣለዎ ክብሉና ከለዉ እንታይ ምገበርና ስለዚ ብዝተኻእለ መጠን እቲ ሞርጌጅና ወርሓዊ ምኽፋል ጥራይ ደይኮነ እቲ ኢንሹራንስና እውን ከምኡ እንታይ ኣለዎ ምኽፋል ጥራይ ደይኮነ እንታይ ንኸፍል ኣለና ክንደይና ንኸፍል ዘለና ካብኡ ዝሓስር ከ ንረክብ ዶ ስለዚ ሓንሳብ ትሚልና ጥራይ ኦኬ ኣለና እንዶኢልና ብኡ ጥራይ ንኸይድ ኢና ማለት እዩ ኣውቶማቲክ ሴት ኣብ ንገብሮ ወይ ዓመታዊ ክፍሊት ከፊልና ሓንሳብ ምስ ከፍልናዮ ብኡ ገይሩ ይኸደልና እዩ ግን እንድሕር ሾፕ ኣራውንድ ጌርና ድማ ሓደ ካብኡ ዝሓሸ ዋጋ ክንረክብ ንኽእል ኢና ካልኣይ ድማ እቲ ንኸፍሎ ዘለና ክንቅይር ከለና ከዓ ሞር ኣፍልጦና እውን እንዳዓበየ ስለ ዝኸይድ ኣብ ሓደ ጥራይ ተደሪትና ዘይኮነ ኣብቲ ከባቢና እንታይ ይሽየጥ ኣሎ ኢንሹራንስ ከመይ ኣሎ ርኢና እውን ነቲ ዋጋናትና እውን ኣብ ክንዲ ሰኢልና ነውፅእ ንኸፍል ንዘይከውን እቲ ከፋፍላና ርኢና ከዓ ክስታይ ክንገብር ንኽእል ኢና ካብኡ ንናብኡ ዝረኣኽቦ ነገር እንዳሕላሊ ሕጂ ቅድም ዝኸፍሎ ዝነበርኩን እቲ ዲዳክተብል እንድሕር 500 ኮይኑ ናትካ ካብ 500 ንላዕሊ ዘሎ 500 ትኸፍል ካብኡ ንላዕሊ ዘሎ ሶም ኢንሹራንስ ካ ከፍልልካ ዝኾነ ዳሜጅ ዘጋጥም ማለት እዩ እንድሕር 1000 ቅርሺ ዲዳክተብል ኮይኑ ናትካ 1000 ቅርሺ ቅድም ትኸፍል ካብ 1000 ቅርሺ ንታሕቲ ዘሎ ዋጋ እንድሕር ኮይኑ ባዕልኻ ትኸፍሎ ካብ 1000 ቅርሺ ንላዕሊ እንድሕር ኣሎ ከዓ እቲ ኢንሹራንስ ይኸፍለልካ ማለት እዩ ኣብ ከምዚ ክንደይ ግዜ እዩ ዘጋጥም ብልሽት ዘጋጥም እንድሕር ኢልና ንበል ካብ ዓመት ንበል እንድሕር ኣብ ዓመት ሓንሳብ ኣጋጢሙ نحنا خاخنا عرية دينا دلنا نقر ندحر اتي ناتنا ديداكتبل 500 ندحر كوين كاون تحتين ندحر كوين تواغا نسرها بعدنا نخفله كا 500 نلعل ندحر كوين ها اتي انشورانس يخفل لنا مالتي شهر شي ندحر كوين ها شهر شي بعدنا نخفله كاون نلعل ندحر كوين ها اتي انشورانس يخفله مالتي ስለዚህ ኣፍቲ ወርሓዊ ክፍሊት ከፍልል ያለው ዶ ያ ፍልል ያለው 500 ዲዳክተብል ክንገብር ከለና 1000 ዲዳክተብል ክንገብር ከለና እቲ ወርሓዊ ክፍሊትካ ማዕረ ይፈላለዩ ምክንያቱ እቲ ሃይ ክኸውን ከሎ እቲ ንኸፍሎ ሬት ከዓ ይጎድል ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚታት ኣፍልጠና ከመዩ እቲ ናትኩም ዘለኩም ኢንሹራንስ ሎም ረኣይዎ ቸክ ግበርዎ ካብኡ ዝሓስር ተረኺብኩም ከዓ ሾፕ ኣራውንድ ግበሩ ናይ ገዛኹም ጥዕና እውን ኣረጋጊፅኩም ኣብሉ ምክንያቱ ሓንሳብ ክመፅእ ከሎ ኩሉ ብሓንሳብ ይድረበካ እዩ ዘይሓሰብካዮ ገለ መፅእ እሞ
نوع شفيني إن دالك خلا خا زي حسب كخا بخال من قدها قال متسكا مالت سلازي زي أبعد من ذلك كم زي تريود لهم سايدين يغير له من البعض سخنة قال توسخ ريتو قال إن هرالي أسرع له زملكت من البعض أبلايف كم استيقظ بلو كبد بليجن فيديو سريحة مليء بالحرية صراحة لكم من البعض نزل تحرر كرده مسكونة تريوه لايك بمقبار شير بمقبار حسابكم ذلكم ريتو تصحف لي بالسفح مسود أخوه كم سرحكم كم زخون نكا فيديو صراحة لكم كتالي السلام عليكم وبزلهم والسلام عليكم